چې سرنګې هغه غریب سړی کېر په جوړول شي تو سه بڑ چڑھ کې حصہ وخصله نو دغه شی زه امید او توقع لرم چې ان شاء الله دغه یاده سه بکیر او بدر خلک د پوره میش جوړای په دا شوا ان شاء الله بھرپور تعاون او حصہ دار سړی وخلی. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم قدرمنه. توسه ته پته یی چې میش چونکہ دے غریبوں نے معذوروں نے اور دے ہر قسم مجبور خلق آواز کوشش کئی جے تو سے تے اورا سائی او پا آشے چے کم امداد رسی دے ایغا میش کوشش کئی چے تو سے تا مطلب دا چے ایوائی وار ری پی پر سکرین بندے دروش آئی جے داغا تو سے چے کم امداد داغا مستحق ساڑی تا اورا سے دے پر سکرین بندے نو دے ایغے پا زیمن شے زے مو چونکہ ایواد بے ویڈیو میں اکڑ لے پا آشے دس خلق میں اولی دل چاپ آسمون لون دے ٹیم دے رائی نو دے ایغ دے پورا مو ایوا خبر اکڑی و اخ پلے کاتین کے تھا او دے تو سے پو مشورہ بندے مو یو چار میں شیری کڑی و یا رادا میں کڑی و چھ میش کچری یو کیر ہوم سٹارٹ کو دے ایغ پو بارش میش سارا یوشی او اخ پل تاونو کو ٹول خلق و میش دا سے یو زوی و تا بروبار کو چھ پاش میش دا شای بیکیرا بیدارا خلق استائی نو دے ایغ پا زیمن شے موتا اول چونکہ خلقے اول چھے تو پا کریابن دے زوئی انسا دے ایغ کریا وامش پرے کئی بلینا وامش پرے کئی او چکیم خزمتگورو تا انسی دے ایغ تانخے وامش پرے کئی نو پا آشے موتا بیا مشورہ ملاوش لے زنے ملگری طرف نا چھے کچیرے مشتو سا خپل زوئی تا اوخ لی نو دا دے کریے جان جٹے نا او دا دے یو زوئی بدل کا او بل زوئی بدل کا نو دا غا ہرا اوریز دا غا زوڑو چمیش زون سارا کرشائی یار زوئی تا نو دے دغ تکلیف نا میش تو سے خلوص شی او میش وے چیرے اخپل یو زوئی تا اوخلی آوے عبود کو او پاش وے دی آستائی نو دے ایغ دے پورا مو یو زوئی کتلاو پا یو ٹاون شے خو آغا ٹاون چونکے لشکی دے بانی نا سائیڈ تایا دا او دے تاگور تا گیا لشکی تکلیف تا او داغا بوداگون مو ارادہ داغا دو چھے دغی تا زدہ سے زوئی اوگوڑن چھے مو پا نظر شوی یا تیم 24 گھنٹے چھے مو نظر وی یا چھے مو ضرورت وی سا تکلیف وی چھے اینی ٹائم زو پا 8-10-5 منٹ شے زور را سدائی شو نو دے ایغ دے پورا بیا مو آغا زوئی میں پریش داو چونکہ وی لشکی پیسے آلیٹ شلے ڈونیشن یا لیٹ شل دیرے کسو نے مو سارا رابطہ کڑی و پیسے دے پورا خو چونکہ دے ہر انسان اخپل سا ضرورتی نا وی تکلیفات مشکلاتی وی نو بہرحال آغا پیسے آلیٹ شلے او بلا آغا زوئی آلیٹ لرے اوچھا مو کلا اوکا تا او دا زیش ایس پا سیٹی سنگا یو بل غریب کاستا مشکیر جوڑ کڑاو نو دے ایغے سنگا لانڈ پہ ایغیم زگا شمیش یو بل زوئی میں اوکا تا پانچ مرلے پلات میں اوکا تا قیمت یہ چونکہ آغا دا چا آغا کم میں ایرے فکس کڑاو 1,25,000 روپے پر مرلا نو دا 6,25,000 روپے مندے پانچ مرلے پلات انشاءاللہ آوے میش او خلی بلکہ کسا میں اسارا کڑی دو خالی پیمنٹ ویرکا وین کا دا او انشاءاللہ پیمنٹ یا میش کوشش دا غدا چا کمی پیسے میش سارا پا چندہ شے پراتے دی سا 5,00,000 کم مو بیش آغا پیسے میں میش نن ویرکای انشاءاللہ او ایغن علاوہ دا 1,25,000 روپے چا دی دا غا چا کمی دو پا قیمت شے کمائی ارسی خوب خالی وی پا دا بندہ وی لونہ نہیں بے وی ایغن آباد انشاءاللہ زبیتوں سے سارا رابطہ کاؤں پا آغا گراؤنڈ بوندے وی انشاءاللہ زب اپیل کاؤں بیا دے امداد اور دے جوڑشت اور انشاءاللہ زب انتظار یا کاؤں تو ستا چھے سرنگے آغا غریب سڑی کیر پا جوڑا اولے شے تو سے بڑ چڑھ کے حصہ ہو خوستلا نو داغا شای زب امید و توقع لرن چھے انشاءاللہ داغا یادا سے بکیرہ و بیدارہ خال کے دے پورا میش جوڑائی پا دا شوا انشاءاللہ بھرپور تعاون و حصہ دار سڑائی و خلی تو سا ڈیرہ ڈیرہ مہربانی و السلام.